بسم اللہ الرحمن الرحیم۔ 9 فروری ءَ کراچی ءِ اجتماع ایں۔ او ما شما درا کوشش بکنیں، چہ توکا شریک بنیں۔ اجتماع ہدایت منڈیاں۔ حدیث شریف ءِ توکا کہ مسلمانانی یک جماعتے نندی اللہ ءِ ذکرا کن، اللہ ءِ یادا کن، اللہ تعالی یچو دوستیں مردم کہ اللہ تعالی یک فرشتہ ٹیم جماعت یا ہمیشہ تلاش۔ ایشان گندی کہ ایشانی کرا نندی، ایشانی ہما حلقہ تا کہ آسمان تک روت۔ او غشیتهم الرحمہ، اللہ ءِ رحمت ایشانا مان پوشی۔ چادرے چو مان پوشے، پورا اللہ ءِ رحمت توکا بند۔ نزلت علیہم السکینہ، اللہ ءِ خصوصی سکون رحمت کہ دو ٹیم نازل بی۔ یکی مسلمان نندا اللہ ءِ ذکرا کنا، اللہ اللہ کنا، اللہ یادا کنا، اے ٹیم نازل سکینہ شوش۔ خصوصی رحمت۔ رحمت چونی استی پدا نزل علیہم السکینہ، کہ سکینہ ہم انسان نازل بی۔ یکی ایشیں کہ اللہ ءِ ذکر ٹیم سکینہ نازل بی، اور دومی مسلمان کہ جہاد در کے کافرانی دیما اوشتی، ہمے ٹیم اللہ تعالی سکینہ نازل کنت۔ مقصد ایشیں کہ دل قوی بہ بنت، مضبوط بہ بنت۔ او کافران روب ایشان دل سرا اثر مکنت۔ اے خصوصی رحمت اللہ میدان جہاد مجاہدین دنتی اور ذاکرین دنتی۔ آ جہاد کفار گما جہاد ایں، اے ہم یک قسم جہاد ایں، نفس گما جہاد ایں۔ کار چیز بلے ذکر کنگا ئے، دینی محفل لگ رہا ہے، آئی تو شرکت کنگا ئے۔ تو وقتی کہ مجلس کٹی، فرشتہ اللہ بارگاہ رواں، تمام کارگزاری دیں، اللہ چی لوٹتا، جنت لوٹتا، چیا فنا لوٹتا، جہنم چلو شی ما یہ عطا کتگا۔ فرشتہ گوشیں، یا اللہ، اشانی جماعت کا ایک مردکے اتکا، سنگتی ہمراہ ہوتا، کار اتکا۔ تو اشی بارہ تی چی حکم من؟ اشی کجا حساب توکا شامل بکناں؟ ہمیں کہ تو مغفور لکم، قد بدل سیئاتکم حسنات اعلان کتا کنگ بوتا کہ فائدہ شمے بخشش کنگ بوتا اور شمے گناہ گوں نیکیاں تبدیل کنگ بوتا۔ ہمیشہ توکا یا کہ نہ کار والا کار حساب بجن۔ تو اللہ تبارک و تعالی فرشتہ نہ گوشی کہ لا یشقی بہم جلیسہم، اے وڑیں مردمانی کرے نندوک ہم بدبخت نہ بنت۔ ایشی ہم مغفرت کنن ملک کے۔ ہمیں خاطرہ نیکی ماحول کہ مردم رو اکثر اللہ تعالی یہ قبول کن، دعا قبول بی، جند قبول بی۔ باقی دنیا ضرورت ہستا۔ لیکن قبر روتا دنیا گونی گو، مال گونی گو، برات گونی گو، جنین گونی گو، چوک گونی گو کہ آئی واسطہ مان تو حرام حلال اجنا قص نے گو۔ مٹھیوں میں خاک لیے دوست آئے وقت دفن، مٹھیوں میں خاک لیے دوست آئے وقت دفن، زندگی بھر کی محبت کا صلہ دینے لگے۔ پوری زندگی محبت سرا سے ترا آنکھ مارے چا۔ چوک، برات، سنگا، سوسائٹی، دوست، آچے آنکھ مارے چا ترا۔ کہ بھئی ترا عمل گوں گوں میں ہمیشہ آنکھاں۔ میں ترا بچ ترا آنکھ۔ لیکن آئیے نیکی عمل، آئی گوں گوننگو۔ تلاوت، قبر گوننگو۔ نماز، قبر گوننگو۔ ذکر، قبر گوننگو۔ جہاد، قبر گوننگو۔ تبلیغ، قبر گوننگو۔ آ فرشتہ کہ کہاں جست کنگے، درو کش کرے اوشتا، کہ نزدیک میائے تاکہ خوف زدہ مئی پریشان مبی۔ اعمال تا کہ جنت بر ترا سر کن۔ تو اے وڑیں مجمع، پروگرام مجمع، ذکر مجمع، اجتماع مجمع، ہدایت ذریعہ کوشش بکنے، درو شرکت بکنے۔ اللہ مارا درستاں توفیق نصیب بکن۔